وأقم الصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. ترجمہ کنزُ الایمان. تم میری یاد کرو میں تمہارا چرچا کروں گا اور میرا حق مانو اور میری ناشکری نہ کرو. اے ایمان والو صبر اور نماز سے مدد چاہو. بے شک اللہ صابروں کے ساتھ ہے اور جو خدا کی راہ میں مارے جائیں انہیں مردہ نہ کہو بلکہ وہ زندہ ہیں. ہاں تمہیں خبر نہیں اور ضرور ہم تمہیں آزمائیں گے کچھ ڈر اور بھوک سے اور کچھ مالوں اور جانوں اور پھلوں کی کمی سے. اور خوشخبری سنا دو ان صبر والوں کو جب ان پر کوئی مصیبت پڑے تو کہیں ہم اللہ کے ہیں, اللہ کے مال ہیں اور ہم کو اس کی طرف پھرنا ہے. یہ لوگ ہیں جن پر ان کے رب کی درودیں ہیں اور رحمت ہے اور یہی لوگ راہ پر ہیں. آمنت باللہ صدق اللہ العظیم. اور نیاز شریف ہے سیدی شہداء حسین امام حسین علیہ السلام سے. پہلے آپ تشریف پڑھتے ہیں نیاز شریف کے لیے, اس کے بعد تیاری شریف کی. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل ذرة 100,000 مرة يا شيخ ذو القادر شيئا لله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقهر والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه بقوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين سراج الصالحين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد ابن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وصحابه وسلموا تسليما كثيرا كثيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين यहाँ पे एक पच्चीस कलाकार पढ़ा जाए महिमान दरबार का भी हल्दी पढ़ा पेश करते हैं बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम 11,000 बार तलावत कुरान हकीम 14 बार सूरत यासीन 1118 बार सूरत रहमान 1105 बार सूरत वाक़िया 1105 बार सूरत मुल्क 1105 बार
سورۃ مزمل شریف 1105 بار، سورۃ الضحیٰ 50 بار، سورۃ علم نشرہ 1100 بار، سورۃ القدر 1100 بار، سورۃ الکوثر، سورۃ الکافرون، سورۃ النصر، سورۃ فلق، سورۃ ناس 1100 بار، سورۃ الفاتحہ 1600 بار، آیت الکرسی 1100 بار، سورۃ اخلاص 91,000 بار، آیت کریمہ 1,26,000 بار، کلمہ طیبہ 1,25,000 بار، کلمہ تمجید 1,25,000 بار، یا اللہ ہو یا رحمان ہو یا رحیم ہو یا حی ہو یا قیوم 1,25,000 بار، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم 1,25,000 بار، درود شریف 2,01,000 بار، درود ہزارہ 9,000 بار، درود غوثیہ، درود فطری، درود نعمت العظمیٰ، درود امام بصیری 4,000 بار، درود خمسہ، درود ماہی، درود تنجینہ، درود ناریہ 110 بار، درود تاج 139 بار، درود مقدس 11 بار، درود لکھی 21 بار، درود اکبر 11 بار، درود تبریز احمد شریف 11 بار، قصیدہ غوثیہ شریف 1,000 بار، قصیدہ بدہ شریف 1,000 بار، الرحمن 60,000 بار، سبحان اللہ 60,000 بار، اللہ لطیف بعبادہ 1,00,000 بار، استغفر اللہ 60,500 بار۔ اس کے علاوہ نوافل پڑھے گی جناب درود کبیر احمد شریف، اسبوع شریف، خیرات القادر شریف، درود قادریہ، قرآن پاک کی جو تلاوت ہوئی ہے، درود شریف، سورۃ اخلاص۔ اس کے علاوہ وہ آپ سے پیش کرتے ہیں، دعا فرمائے گا۔ آمین اللہم ربنا آمین۔ آمین اللہم ربنا آمین۔ الہی فضلات و برکات، روز افزون ونور ظہور، ان خاندان عالیہ کافیہ خالی ہمیشہ برقرار، معالت دوا قائم و دائم تا یوم قیامت، اذانات کرم تو مانت، یا رحیم ہو یا کریم ہو یا قائم ہو یا دائم ہو یا حی یا قیوم یا ذا الجلال والاکرام برحمتک یا ارحم الراحمین۔ وعدائی خاندان مقبول مقبول، واز ہر دربار بندود مطرود مانت، یا مانعو یا دافعو یا جبار یا قہار، بحق حامیم عین سین قاف کاف ہا یا عین صاد۔ الہی بحرمت النبی سید الکونین ورسول الثقلین صلی اللہ علیہ وآلہ وسلم، بشموس فیضان سے مسند حفاظ و حفاظت مرشد الوقت حضرت مولانا ڈاکٹر سید مفضل محی الدین قادری، ابن مولانا حضرت سید فضیل احمد محی الدین قادری، جناب سید کمران محی الدین قادری، جناب سید رضا محی الدین قادری، جناب سید اظہر محی الدین قادری، جناب حضرت سید راغب محی الدین قادری، ابن مولانا حضرت سید اطلاف محی الدین قادری، ابن مولانا حضرت سید بدر محی الدین قادری، ابن مولانا حضرت سید نظر محی الدین قادری، ابن مولانا حضرت سید حافظ ظہور حسین شاہ صاحب قادری، ابن مولانا حضرت سید حسین شاہ صاحب قادری، ابن مولانا حضرت سید احمد شاہ صاحب قادری، ابن مولانا حضرت سید محمد شاہ صاحب قادری، ابن مولانا حضرت سید غلام غوث شاہ صاحب قادری، ابن مولانا حضرت سید اہل اللہ غلام قادر شاہ صاحب قادری، ابن مولانا حضرت قطب معظم سید ابوالفرا محمد فاضل الدین قادری، راب عرف کفر دفاع خردہ دائن منور فرما، یا نور الانوار یا مظہر الاسرار، الہی بحرمت النبی سید الابرار فآلہ الاطہار وصحابہ الابیار وبحق یا شیخ عبدالقادر شیئن للہ شیئن للہ شیئن للہ۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب القرض، وقنا عذاب المرض، وقنا عذاب السفر، وقنا عذاب المیزان۔
وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم احفظ لي مرشدي ذريتي ظاهرا وباطنا من جميع أعدائي وحببني في قلوب المؤمنين. اللهم احفظ لي ذريتي من كل شيطان رجيم. وقل رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. لي خمسة أطفي بها هر الوباء الهاتمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة الزهراء سلام الله عليها. يا شيخ عبد القادر شيئا لله صلى الله تعالى على رسوله خير خلقه نور عرشه وزينة فرشه إمام الأنبياء والمرسلين خاتم النبيين شفيع المذنبين رحمة للعالمين سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه إخوانه وأمجاده أزواج ذرياته وأهل بيته وعترته وعشيرته وأحبابه وأمته وأولياء أمته وعلماء أمته أجمعين برحمتك يا أرحم الراحمين. لا إله إلا الله محمد رسول الله. Mungkin apa yang mesti kita mesti buat? Biar mesti wasna. Ji. الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل ذرة 100,000 ألف مرة. يا شيخ
عبد القادر شيئا لله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقهر والمرض والألم. اسمه مكتوب مرفوع مشفوع منقوش باللوح والقلم. سيد العرب والعجم. جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم. شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم. جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم. والله عاصمه وجبريل خاتمه والبراق مركبه والمعراج سفره. وسدرة المنتهى مقامه كاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده. سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين. سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين. صاحب باب قوسين محبوب رب المشرقين ورب المغربين. جد الحسن والحسين مولانا ومولى الثقلين. أبي القاسم محمد ابن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله. يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله. صلوا عليه وآله وصحابه وسلموا تسليما كثيرا كثيرا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمین. جناب اب گیارہویں شریف کے لیے جو کلام پاک پڑھا گیا وہ پیش کرتے ہیں. بسم اللہ الرحمن الرحیم 11,000 بار. تلاوت قرآن حکیم 9 بار. سورۃ یاسین شریف 976 بار. سورۃ رحمان، سورۃ واقعہ، سورۃ ملک، سورۃ مزمل، سورۃ علم نشرہ، سورۃ القدر، سورۃ الکوثر، سورۃ الکافرون، سورۃ النصر، سورۃ فلق، سورۃ الناس 900 بار. سورۃ الفاتحہ 1400 بار. آیت الکرسی 900 بار. سورۃ اخلاص 50,500 بار. آیت کریمہ 76,000 بار. کلمہ طیبہ 1,26,000 بار. کلمہ تنبیہ 75,000 بار. یا اللہ ہو، یا رحمان ہو، یا رحیم ہو، یا حی یا قیوم 75,000 بار. سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم 75,000 بار. درود شریف 1,05,100 بار. اور درود ہزارہ 3,000 بار. درود غوثیہ، درود خضری، درود نعمت عظمیٰ، درود امام بصیری 2,000 بار. درود خمسہ، درود ماہی، درود تنجینہ، درود ناریہ 99 بار. درود تاج 110 بار. درود مقدس 9 بار. درود لکی 19 بار. درود اکبر 9 بار. درود کبری قیامت شریف 9 بار. قصیدہ غوثیہ شریف 500 بار. قصیدہ خردہ شریف 500 بار. الرحمن 40,000 بار. سبحان اللہ 40,000 بار. اللہ لطیف بعبادہ 50,000 بار. استغفر اللہ 40,500 بار. اس کے علاوہ جو بھی صحیح کلام پڑھا کے پیش کرتے ہیں سبھی دعا فرمائیں. آمین. اللہم ربنا آمین. آمین. اللہم الہی فیوزات برکات و رسوم منور ظہوری خاندان عالیہ قادریہ فاضلی ہمیشہ برقرار.
معادت دوا قائم دائم کا یوم قیامت ادانت کرم تو معادت یا رحیم یا کریم یا قائم یا دائم یا حی یا قیوم یا ذو الجلال والاکرام برحمتک یا ارحم الراحمین معادائی خاندان محضور مقبول مظہر دربار مقبول مقبول معادت یا مانعو یا دافعو یا جبار یا قہار یا حامیم عین سین قاف قاف ہا یا عین صاد الہی بحرمت النبی سید الکونین ورسول الثقلین صلی اللہ علیہ وآلہ وسلم بشموس فیضان سے مصر افاد و افادت مرشد الوقت حضرت مولانا ڈاکٹر سید مفضل محی الدین قادری ابن مولانا حضرت سید فضائل احمد محی الدین قادری جناب سید کمران محی الدین قادری جناب حضرت سید رضا محی الدین قادری جناب سید اظہر محی الدین قادری جناب حضرت سید راوی محی الدین قادری ابن مولانا حضرت سید الطاف محی الدین قادری ابن مولانا حضرت سید بدر محی الدین قادری ابن مولانا حضرت سید نظر محی الدین قادری ابن مولانا حضرت سید حافظ ظہور حسین شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید حسین شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید احمد شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید محمد شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید غلام غوث شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید احمد اللہ غلام قادر شاہ صاحب قادری ابن مولانا حضرت معظم سید ابو الفرا محمد فاضل الدین قادری راب عرف کے فقط تفاخر کا دائرہ منور فرما یا نور الانوار یا مظہر الاسرار الہی بحرمت النبی سید الابرار و آلہ الاطہار وصحابہ الاخیار بحق یا شیخ عبد القادر شیئا للہ شیئا للہ شیئا للہ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القرض وقنا عذاب المرض وقنا عذاب السفر وقنا عذاب الميزان وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين اللهم احفظ للمرشدين ذريتي ظاهرا وباطنا من جميع أعداء وحبب لي في قلوب المؤمنين اللهم احفظ ذريتي من كل شيطان رجيم وقل ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي يحضرون لي خمسة في بها حبر الوباء الحاتمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة الزهرا السلام الله عليها يا شيخ عبد القادر شيئا لله شيئا لله شيئا لله ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا افرغ علينا صبرا وثبت اقدامنا صبرا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرين اللهم احفظ ذريتي من كل شيطان رجيم ربنا لا تؤاخذنا ان نسينا واخطانا انك انت الغفور الرحيم ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة انك انت الوهاب وفوض امري الى الله ان الله بصير بالعباد فوقاه الله سيئات ما مكروا صلى الله تعالى على رسوله خير خلقه نور عرش مدينة فرشه امام الانبياء والمرسلين خاتم النبيين شفيع المذنبين رحمة للعالمين سيدنا ومولانا محمد وعلى آله وصحابه إخوانه أمجاد أزواج ذرياته وأهل بيته وأمته أجمعين برحمتك يا أرحم الراحمين لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم
چلو اللہ کامیاب کرے گا انشاءاللہ تعالیٰ دعا کریں. لائیو چل رہی ہے. بچے بھی ٹھیک ہیں, بشیرہ بھی ٹھیک ہیں. نہیں کچھ نہیں ہے, ان کے حکم سے ہی کر رہے ہیں ہم لوگ اپنی طرف تو اور بڑا ایڈوانس ہو گیا. اللہ تعالیٰ سب کے اپنا رحم کرے. دعا کریں. روزگار سے پریشان ہیں اللہ تعالیٰ رحم کرے. بیٹیاں نے دو اللہ تعالیٰ بیٹا بھی عطا فرما دے. یہ جناب آئے خالق آباد میر پور کے کوڑے خالق آباد آئے اتنے جناب انہیں باہر جانا ہے سعودی عرب کو یہ بیٹا نہیں چاہ رہی جان نہیں چاہ رہے نا سعودی عرب واسطے وہ بھی اس آسانی ہو جائے. آج کل حافظ جناب اللہ تعالیٰ پریشانیاں ضرور فرما دیں. چھوٹی بچی پڑھائی واسطے بھی آج تک اللہ رحم کرے. پیچھے بیٹھے بیٹے نے میٹرو سے ہم کو بھی کامیابی کا سکتا میرا حسین آؤ جی آؤ آؤ تھی بھی آمدے جاؤ شادی 10 سال ہو گئے بیٹے کی شادی کی تھی تو اولاد نہیں ہو رہی اتنا بھی کرم ہو انہوں نے میری والدہ صاحبہ کی صحت نہیں ٹھیک ہے زیادہ طبیعت خراب کرنا چاہیے اپنی کمرے درد ہوئی ہے بچے کی صحت واسطے ہوا بیگم واسطے کر ملا دینا واسطے بس پیچھے بیٹھ اٹھانا نہیں ہے تو کھا کے یہ بھی جناب آدمی نہیں آتے پتہ نہیں کہ ہوتے آپ پریشانی دور ہوتی ہے سکون ملے نا صحت واسطے دعا کر دعا واسطے آ جائے ٹھیک پیچھے بیٹھو واسطے دعا جناب اللہ تعالیٰ بیٹے تو نواز دیں گے ہم دیں گے صحت واسطے دعا جناب اللہ سے نکال لا انشاءاللہ. کہنا میرا امریکہ کا ویزا لگ جائے تو اللہ تعالیٰ بیٹا عطا فرما دیں. ہم تو ہر بھی نہیں آ رہے ہیں انہوں نے اپنا مکان مل جائے ذاتی اپنا مکان چاہیے کرایہ پہ رہ رہے ہیں مہربانی دینے واسطے دور ہو جائے باقی کاروبار اور صحت واسطے ٹھیک اللہ تعالیٰ کاروبار اس برکت پائے گا صحت کام لائے انشاءاللہ. یہ مسئلہ نہیں ہے جناب کاروبار واسطے پریشان ہے کسی کو دکان ہی نہیں کی تھی اپنے دوست کی اور دوست نے ایسا قبضہ کیا کوئی چھوڑتا ہی نہیں پہ جناب پریشانی انہوں نے نیکی کی تھی اور دوست حالت ٹھیک نہیں آتی جو دکان لے لے گا تو کم کو